جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس سنڌين جا ترموري جا اسپيشل ترن وارا بونيڊا جيڪي ڏاڍا نرم هوندا آهن اور ماکيء ۾ ٺهيل هوندا آهن اهي ڪيئن ٺاهجن جيئن اهي بلڪل بازار وانگر نرم ٺهن ڏاڍو آسان آ ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان چاهي اهو سنڌي کاڌو هجي، سنڌي ٽريڊيشن هجي، سنڌي ڪلچر هجي هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن ۽ دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. بونيڊا ٺاهڻ لاء سڀني کان پهريون ترن جو استعمال ڪرڻو آهي ته هتي مان ڏيڍ سئو گرام تر کنيا آهن اڇا تر انهن کي اسان کي ڀڃڻو آهي بلڪل تيل جو استعمال نه ڪنداس ڊرائي روسٽ ڪرڻو آهي جيئن ترن کي اسان ڀڃينداسين ڌيري گئس تي يعني بلڪل سم باهه رکڻي آهي ته اهي ڦنڊندا ويندا ۽ ڪرسپي ٿي ويندا. لڳ ڀڳ 3 کان 4 منٽ هن کي ڀڃنداسين اسان. ان کان پوء گئس بند ڪري ڇڏينداس اور هن کي پاسيرو ڪري رکنداس. هاڻي کڻنداس ٻي تئي، ان ۾ وجهنداسين کنڊ، 100 گرام کنڊ کنئي آ مان هتي. اور گڏ هن ۾ وجهنداسين اسان اڌ ڪوپ پاڻي. اڌ ڪوپ پاڻي وجهڻ کان پوء ان کي اسان کي مڪس ڪرڻو آهي. اور کنڊ کي اسان سجائينداسين اور ان جي ٿڪ چاشني ٺاهڻي آ يعني گهاٽي چاشني ٺاهينداس ان جي جيئن هڪ تار جي چاشني هوندي آ تيئن چاشني ٺاهڻ مهل ڌيان رکڻو آهي باهه کي سم رکڻو آهي جيئن ان جو ڪلر جيڪو آ ڊارڪ نه ٿئي. چڱي طرح ان کي گهمائينداس ڏسو کنڊ هاڻي ڳڙي وئي آ هاڻي ڌيري ڌيري اها جيڪا آهي گهاٽي ٿيندي ويندي. ان کي چيڪ ڪنداس ڏسو هي هڪ تار جي چاشني اسان جي تيار ٿي وئي آهي گئس بند ڪري ڇڏينداس ڇاڪاڻ ان کان وڌيڪ اسان اگر ان کي سجائينداسين ته اها ڄمڻ چالو ٿي ويندي ان کي ٿڌو ڪرڻو آهي اسان کي ڇاڪاڻ اسان ان ۾ ماکي ملائڻي آهي ته ماکي جيڪا آهي گرم شيء ۾ نه ملائبي آهي ته ان کي ڪنٽينيوس گهمائيندي پهريون ان کي ٿڌو ڪنداسين ۽ ان کان پوء اسان ان ۾ وجهنداسين ماکي 75 ايم ايل آهي اها اگر ڪپ ۾ اسان ان کي ميجر ڪنداسين ته لڳ ڀڳ اها اڌ ڪوپ جي برابر آهي. چڱي طرح مڪس ڪنداسين ان کي. ان کان پوء ان ۾ وجهنداسين ونيلا ايسنس. توهان چاهيو ته هتي روز ايسنس به وجهي سگهندا آهيو. گڏ ان سان ٿورو سو ڪلر به. پر مان هتي ونيلا ايسنس وجهي رهي آهيان. ان کي چڱي طرح مڪس ڪري جيڪي اسان تر ڀڃي رکيا هياسين اهي وجهنداسين. چڱي طرح مڪس ڪنداس ان کي. اهو اسان جو مصالحو تيار ٿي ويو آهي. اسان چاهيون ته ان ۾ هتي ڊرائي فروٽ به وجهي سگهندا آهيون. ڪجهه ڊرائي فروٽس کڻي ان کي ٿورو سو ڀڃي پوء وجهجو ته اهي ڏاڍا سٺا لڳندا آهن. هاڻي هٿ ۾ ٿورو سو تيل لڳائڻو آهي اور اسان ان مان ٺاهينداسين بونيڊا. سائيز ننڍي وڏي اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيون. اهو گرم آهي ته ٿورو ڌيان رکجو هٿ سڙي نه. ان طرح سڀ اسان بونيڊا ٺاهينداسين. ڪي بونيڊا چوندا آهن ڪي بورينڊا چوندا آهن هن کي ترن جا بورينڊا. اهڙي نموني سڀ لڏون يعني بورينڊا ٺاهينداسين اسان. ان کان پوء ان جي مٿان ڊرائي فروٽ هڻنداس. ڊرائي فروٽ گرم ۾ ئي هڻڻو آهي، ٿڌي ٿيڻ کان پوء نه لڳندو. ان تي ڪاجو، بادام، ڪشمش، پستا اسان پنهنجي چوائس سان هڻي سگهندا آهيون ته هتي مان سڀني تي پهريون ڪشمش هڻي رهي آهيان. ان سان گڏ ان تي هڻنداسين اسان پستا. توهان چاهيو ته هن تي هڪ بادامي به هڻي سگهندا آهيو. هڪ هڪ ڪشمش هڻڻ کان پوء اسان هن تي هڻنداسين پستا. هن کي سنهو ڪٽي ڪري. اور جيئن مان ٻڌايو اهي گرم ۾ ئي چپڪندا، ٿڌي ٿيڻ کان پوء نه ٿيندا. پستا هڻڻ کان پوء ان کي اسان 15 کان 20 منٽ ڇڏي ڏينداسين جي چڱي طرح سيٽ ٿي وڃن. ان کان پوء ان کي ڪڍڻو آهي اور ان کي اسان پنيء ۾ يعني فريش ريپ ۾ ويڙهينداس جيئن ٻاهر بازار ۾ ملندا آهن اهي ڇاڪاڻ اهي ته ڪافي سافٽ هوندا آهن ان جي ڪري ان کي اسان چڱي طرح ريپ ڪري رکنداس. هتي مان فريش ريپ جو استعمال ڪيو آهي ڪلنگ ريپ اور هن طرح هڪ هڪ لڏونء کي يعني بونيڊي کي اسان ٻڌنداسين. اهي اسان جا ترموريء جا ماکيء وارا بونيڊا تيار آهن جيڪي ڏاڍا سافٽ آهن. ڏسو مان توهان کي هڪڙو ٽوڙي به ٻڌايان ٿي پئي ته اهو اندر ڪيڏو سافٽ آهي. نارملي ترن جا لڏون ٺاهيا ويندا آهن ته اهي ڪافي هارڊ هوندا آهن پر اسان سنڌي جيڪي آهيون اهي لڏون ٺاهيندا آهيون يعني بونيڊا جيڪي ڏاڍا سافٽ هوندا آهن ڏسو. ته ويڊيو توهان کي اگر پسند آيو هجي ته ضرور لائڪ ڪجو منهنجي چينل کي سبسڪرائب ڪجو. جيئن منهنجي ايندڙ ويڊيوز جي نوٽيفڪيشن توهان وٽ اچي اور توهان منهنجو ڪائو به ويڊيو مس نه ڪيو اور ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته منهنجو ويڊيو توهان کي ڪيئن لڳو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائب ڪجو. فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.